يقول: يا ما حلا جمعة اخوانك حواليك وعيال عمك وقصراك وخوالك. يا ما حلا، يا ما حلا جمعة اخوانك حواليك وعيال عمك وقصراك وخوالك ورفيقك اللي ما يخيب هقاويك، اللي اليوم انك تضايقت جالك. جالك. جمعة مثل ذولا حواليك تغنيك. الله والله ما يغنيك عنهم حلالك، والله ما يقهر ويكسر معاديك الا لا شاف عيال عمك ضلالك. الله. لا دارت الدنيا وطحت بدهاليك، يا غير اخوك اخوك ما فز شالك. اسمع كلامي زين وافتح اذانيك، واشبك يمينك في اصابع شمالك. لا صرت مع ربعك كذا مثل ياديك، يا طيب حظك صدق ويا طيب فالك. الله يا الله يا ابو عبد الله. الله.